أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دونك جماعة اليوم راح نكملوا ليكزارسيس لا بارتي 2 دو ليكزارسيس نيميرو 1 نتاع لا سيري دو تيدي نيميرو 3. دونك كنا شفنا لا فوا باسي لا ديرنيير كيستيون اللي هي لا فاريونس تاع لو بروي فيتري، ولقينا بلي اللي تيكالا نو سور 2 فوا تي. وكنت درت لكم هذا ليكزارسيس لا بارتي هذه في الانتيروغاسيون. دونك aujourd'hui on va calculer la probabilité d'erreur. Démontrer que la probabilité d'erreur, donc je vois la question Babadan. La question numéro 5, calculer en fonction de nu t et la fonction q la probabilité d'erreur p erreur. D'accord je m'en donc on va voir la probabilité d'erreur. Donc je عندي des z de t, elle est égale à ai de t plus b0 de t. هذه نروحو نشوفو في لا فيغور نتاع لو شيما نتاع لو سيستيم دو كومونيكاسيون اوبتيمال. دونك واش تلقى لاحظ باللي زد دو تي لي تيغالا ا اي دو تي بلس بي زيرو تي. نروحو نشوفو مع بعضنا. فوالا لاحظ زد دو تي هذا اللي تيغالا ا 1 دو تي كبير ابري اشونتيوناج بلس بي زيرو دو تي ثاني كبير ابري ايشونتيوناج. هذه راهي يا جماعه افون ايشونتيوناج، هذه افون ايشونتيوناج. تري بيان. فوالا دونك نقدروا نحيو تي فاسيلمون لانه هذه سي اون كونستانت، هذه اوسي سي اون كونستانت، c'est-à-dire en fonction de t. En fonction de t c'est une constante لانه تي تي هذا كبير سي اون كونستانت. دونك هذه ثاني اوسي سي اون كونستانت، بصح ستاتيستيكمون سي اون فاريابل. هذه يا جماعه ستاتيستيكمون سي اون فاريابل. هذا نورمالمون راكم تشوفوه في الكور تاع بروسيس الياتوار سينيو الياتوار اي بروسيس ستوكاستيك. تري بيان. دونك بي زيرو اي اون فاريابل الياتوار غوسيان. لا، لانه الاصل تاعها منين جات من ان بروسيس الياتوار غوسيان فيتري. دونك لا موين تاعها اللي تيكالا زيرو، لا فاريونس اللي تيكالا سيغما بي زيرو او كاري. حسبناها المره اللي فاتت. فوالا هاي سيغما بي زيرو لقينا بلي اللي تيكالا نو سور 2 فوا تي. تري بيان. زد ايت اوسي دونك مادام بي زيرو ايت اون فاريابل الياتوار، الا اي سي اون كونستانت، زد دو تي يا جماعه سي اون فاريابل الياتوار. الفرق ما بين بي زيرو دو تي و زد دو تي، ولا نقولوا زد ou B0, la différence c'est que B0 c'est une variable aléatoire gaussienne de moyenne nulle. Ça veut dire elle est centrée, c'est-à-dire la DDP elle est centrée sur 0. Z c'est une variable aléatoire gaussienne, la moyenne تاعها elle est différente de 0. Elle est égale à quoi? Elle est égale à AI. لماذا؟ لأنه هنا on a sommé هذا الكونستانت مع لا فاريابل الياتوار. دونك اوتوماتيكمون واش راح يحدث؟ لا دي دي بي ال فا سو ديبلاسي تقدم لوين؟ الا اي تولي سونطري سور اي. سا ديبون ا 1 ولا ا 2. دونك فوالا هنا عندك لا دي دي بي، هاي لا دي دي بي نتاع لا فاريابل الياتوار بي زيرو. دونك ال سوي ان لوا غوسيان، هاي الغوسيان دو موين زيرو. هاو هنا ما كان والو، كاين ايكمون كسي وكاري. كيفاش؟ هنا اف دو زد ساشون اس 1 لا probabilité conditionnelle تاع لا ريسبسيون دو زد ساشون اس 1. دونك elle est égale à 1 sur racine de 2 pi sigma b 0 exponentielle moins z moins a 1 au carré sur 2 sigma b 0 au carré. دونك شفت الفرق ما بين هذا وهذا؟ هذه لا دي دي بي اللي سونطري سور 0، هذه لا دي دي بي اللي سونطري سور a 1، هذه اللي سونطري سور a 2. داكور جماعه؟ هادو شفناهم المره اللي فاتت هكذا. داير خدمنا بهم المره اللي فاتت لو سوي دو ديسيزيون. فوالا هام هنا تحدثنا عليهم المره اللي فاتت. وانما الفرق هنا اللي هي كان زاد، هنا عندك لامدا زيرو. هنا لامدا زيرو سي لو سوي دو ديسيزيون اللي هي لا فاريابل زاد، لا فاريابل روسو. داكور، لا فاريابل روسو. تري بيان. دونك عندي لي دو دي دي بي هاهم اف دو زد ساشون اس 1 اف دو زد ساشون اس 2. لا probabilité d'erreur ولا لي probabilités conditionnelles دونك هادو يسميهم لي دي دي بي. هذه لا دي دي بي عندها لا فونكسيون دو probabilité تاعها. دونك هذه عندها علاقة بهذه. داكور؟ شفتوها بروسيس الياتوار، واحدة منهم لا ديريفي تاع الأخرى. تري بيان.
دونك واش عندي؟ لاحظ لا ديريفي ولا لانتيغرال، صدير هذه سي لا ديريفي نتاع بي، و بي سي لانتيغرال نتاع اف. شفت كيفاش؟ وحده فونكسيون دو بروبابيليتي يعني بروبابيليتي، وحده دونسيتي دو بروبابيليتي يعني هيستوغرام. هادو راكم تعرفوهم، هادو الحوايج شفتوهم في لو كور نتاع بروسيس الياتوار اي سينيو الياتوار اي بروسيسوس ستوكاستيك. دونك بي دو اش 2 ساشون اس 1 elle est égale l'intégrale من موان لانفيني لامدا 0 اف دو زد ساشون اس 1 دي زد. و البي دو اش 1 ساشون اس 2 elle est égale à l'intégrale من لامدا 0 بلوس لانفيني اف دو زد ساشون اس 2 دي زد. هادو لي دو شفناهم في الكور جماعة مع بعض. اللي حضر بيان سور، مش نهضر على اللي ما حضرش، اللي ما حضرش ما شافهمش. دونك لا بروبابيليتي ديالو واش هي يا جماعة؟ هي لا ريسبسيون تاع اس 2 ساشون كو اس 1 اي تي ايمي بيان سور في لا بروبابيليتي دو ليميسيون دو اس 1 زائد ولا او لا بروبابيليتي دو لا ريسبسيون دو اس 1 ساشون كو اس 2 اي تي ايمي فوا لا بروبابيليتي دو اس 2. شفت كيفاش؟ هذه لا بروبابيليتي ديالو. صافي دير يجيك 2 اس 2 غلطة، يعني تبعث اس 1 يجيك اس 2، ولا تبعث اس 2 يجيك اس 1. هذه هي لا بروبابيليتي ديالو. صافي دير تعكس لو سيمبول في الكانال دو ترانسميسيون، يعني كاينه اون كونتيتي نتاع لو بروي كي سي سوبربوزي سور لو نيفو سور لو سينيال اللي هو اس 1 ولا اس 2، ومن بعد تحولاته صدير طلع لو نيفو تاعو كان نيجاتيف طلع ولا بوزيتيف، من بعد لو ريسيبتور il va décider بلي هذا سيمبول بوزيتيف، ولا كان بوزيتيف وجات اون كونتيتي هبطت لو سيمبول تحت، من بعد لو ريسيبتور ثاني يدير خطأ في لا ديسيزيون و يديسيد بلي هذا سي ان نيفو نيجاتيف. دونك هنا جماعة كاينة اون سيمتري نتاع هادو لي دي دي بي. داكور. دونك ا كوز دو لا سيمتري دو اف دو زد ساشون اس اي لا بروبابيليتي ديالو بوتيتر ريكري دو لا مانيير سويفونت. صافي دير بي ايرور واش تساوي بي دو اش 2 ساشون اس 1 ولا بي دو اش 1 ساشون اس 2. مادام متساويين تخدم بهذا والا تخدم بهذا. حنا دونك هزينا لامدا 0 le plus l'infini f de z sachant s2 dz. Donc la probabilité de elle est égale à quoi? Elle est égale à l'intégrale de lambda 0 le plus l'infini f de z sachant s2 تروح تجيب f de z sachant s2 منا هاي f de z sachant s2 تحطها داخل الانتجرال. شفت كيفاش؟ تعوض هاد لا كونتيتي هاد لا دي دي بي تعوضها بالقيمة نتاعها هاي f de z sachant s2. Ça veut dire que l'intégrale de lambda 0 plus l'infini 1 sur racine de 2 pi sigma b0 exponentielle moins z moins a2 au carré sur 2 sigma b0 au carré. شفت كيفاش؟ هنا نديرو un petit changement de variable. Donc واش قال لك posons y égale z moins a2 sur sigma b0. هذا هو لو شونجمون دو فاريابل اللي نديرو. دونك هنا لاحظ واش تولي دي زد، اللي درتوها في الترمينال دي زد اللي تيكالا كوا؟ اللي تيكالا دي هذا كامل، دي هذا كامل، دونك اللي هو دي زد ناقص دي ا 2 سور سيغما بي، دونك دي زد سور سيغما بي 0 دي يكراك، دي يكراك يا جماعة، دي يكراك اللي تيكالا دي زد سور سيغما بي 0 ناقص دي ا 2 سور سيغما بي 0. هذه مع هذه كونستونت، لا ديريفي تاعها تساوي الصفر. دونك دي زد واش دي يكراك اللي تيكالا كوا؟ اللي تيكالا دي زد ديفيزي بار سيغما بي 0. ها نكتبها هنا ولا نكتبها هنا، لاحظ تشوف دي يكراك اللي تيكالا دي زد، هذا مع كونستونت صافي صفر، فوالا. دونك دي يكراك اللي تيكالا دي زد سور سيغما بي 0. دونك واش معناتها؟ معناتها دي زد هذه واش تساوي؟ طرفين في الوسطين، دونك دي إيكغيك مضروبة في سيغما بي 0. فوالا دي إيكغيك مضروبة في سيغما بي 0. طري بيان. دونك من بعد نعوض بي ايرور اللي تيكالا كوا؟ دونك لي بور نحسب لي بورن يا جماعة، ما حسبناهمش دقيقة. دونك لي بورن، دونك هنا نقول بور زد إيكال لامدا 0، باسكو هنا عندي لا بورن انفيريور لامدا 0. ها هي. دونك واش عندي إيكغيك اللي تيكال كوا؟ إيكغيك اللي تيكال، بون سنكتبوها بلي سامبول خير، إيكغيك اللي تيكال
نهزو كيما راه هكذا. فوالا y est égal à donc lambda 0. Voilà. Lambda 0 moins A2 sur sigma B0. شفت كيفاش؟ remplacer donc égal remplacer lambda 0 يا جماعة. Lambda 0 يا جماعة pour une réception optimale il est égal à A1 plus A2 divisé par 2. Le P de S1 il est égal à P de S2. Comme il couche P de S1 égale P de S2 ما تكونش la réception optimale و lambda 0 يكون différent de A1 plus A2 sur 2. لاحظ هنا ولي نلور شوية. Donc هنا par exemple يا جماعة si P de S2 il est égal à P de S1 عندك اللوغاريتم نيبيريان هذا il est égal à 0. Donc هذا le terme كامل il est nul. Donc lambda 0 il est égal à A1 plus A2 sur 2. Donc je remplace dans l'équation de la probabilité lambda par A1 plus A2 sur 2. Donc on dit lambda 0. Donc lambda 0 je le remplace par A1 plus A2 sur 2. Donc je te dis que A1 sur 2 تبقى telle qu'elle est. Ou A2 A2 sur 2 moins A2. A2 sur 2 تجمع moins A2 تعطي لك moins A2 sur 2. Donc هذا يروح وتولي هنا A1 moins A2 sur 2. شفت كيفاش؟ Donc pour Z égale lambda 0, le Y il est égal à A1 moins A2 sur 2 divisé par 2 sigma B0. Ça veut dire A1 moins A2 sur 2 sigma B0. شفت كيفاش؟ Voilà. هذا هو. نحي هذا المشكل هذا. ما حبش يتنحى الناس. سبحان الله. Voilà. Très bien. Donc هذا en ce qui concerne la borne inférieure نتاع la probabilité d'erreur تاع l'intégral. Donc la borne supérieure pour z voilà si y استنى تشوف si z tend vers l'infini. Donc إذا كان z il tend vers l'infini le y aussi il tend vers l'infini. راك تشوف z infini هذا c'est une constante وهذه constante. Donc z tend vers l'infini y ثاني il tend vers l'infini. Donc l'intégrale واش تولي؟ تولي l'intégrale من A1 moins A2 sur 2 sigma B0 le plus l'infini 1 sur racine de 2pi exponentielle moins y au carré dy. Très bien. Pour z égale lambda 0 عندك y qui est égal à A1 moins A2 sur 2 sigma B0. Pour z tend vers l'infini عندك y aussi tend vers l'infini. شفت كيفاش؟ دونك هذه هي l'intégrale. L'intégrale وهذه elle est égale à q de A1 moins A2 sur 2 sigma B0. هنا عندي plus l'infini لأنه pour z tend vers l'infini y aussi tend vers l'infini. 1 sur racine de 2pi plutôt شوف هنا لاحظ dz أنا عندك dz tu le remplaces par sigma b0 dy. Donc sigma b0 dy sigma b0 يروح مع sigma b0 هذا. شوف هذا dz il est égal à sigma b0 dy. شوف لاحظ sigma dz il est égal à sigma b0 dy. sigma b0 هذا يروح مع sigma b0 هذا. شفت كيفاش؟ هذا هو. راك تشوف على هذه هنا اللي ما نلقاوش قدام راسين دو بي سيغما بي 0. دونك نقلب ليكواسيون هذه كما كانت. فوالا. دونك هنا ولات عندك دي ايكغيك. دونك سيغما بي 0 نذكر راحت مع سيغما بي 0. تري بيان. مش هنا راحت. L'exponentielle z moins a2 on l'a z moins a2 sur sigma b0 on l'a remplacé par y. Donc تولي moins y هذا z moins a2 au carré sur sigma b0 au carré il est égal à y au carré. Donc moins y au carré c'est sur 2 dy. وهذه c'est la fonction q. هذه يا جماعة c'est la fonction q de a1 moins a2 de sigma b0. شفت كيفاش؟ دونك هذه هي la probabilité d'erreur.
بيان سور من بعد اون رومبلاس A1 و A2 بلي فالور تاعهم. دونك A1 نذكر باللي il est égal l'intégral de 0 t S1 de t dt. Donc il est égal à l'intégral de 0 à t 5 dt. Donc il est égal à 5t. La même chose concernant le A2, donc c'est l'intégrale de 0 à t, mais cette fois-ci de S2 de t dt. Donc c'est l'intégrale de 0 à t moins 5 dt, ce qui nous donne moins 5t. Donc tu remplaces هنا عندك 5t moins 5t تولي لك 10t. 10t divisé par 2 sigma B0. Voilà. لأنه سيجما B0 elle est égale à bien sûr سيجما B0 elle est égale à la racine تاع t nu sur 2. نذكركم باللي on a calculé déjà le sigma B0 au carré, donc il est égal à nu sur 2t. كيفاش sigma B0 au carré il est égal à nu sur 2 fois t. Donc sigma B0 il est égal à la racine carrée نتاع nu sur 2 fois t. وهذا الشيء اللي كتبناه هنا. Voilà, sigma B0 est égal à la racine تاع nu t sur 2. Donc on remplace هنا A1 moins A2 on le remplace par 5t moins 5t ça fait 10t. Voilà هاي هنا عندك هنا لاحظ عندك 2 سيجما B0. دونك tu remplaces هنا هاو 2 سيجما B0 هاي هنا قدامكم يا جماعة. وهذا il donne la racine Q de la racine تاع 50t sur nu. 50t sur nu منين جات هذا يا جماعة نقدر نكتبو هكذا. نقدر نكتبو ندخلو تحت لا راسين. احبس ندخلو تحت لا راسين. لاحظ شوف كيفاش درت منين جات. دونك 10 تولي 100 و تي تولي تي او كاري. نعدلوها تي او كاري. دونك هذه كي تخرجها برا لا راسين تولي لك 10 تي. داخل راسين تولي لك 10 تي او كاري. ودونك هنايا لا راسين نقدروا نديرو اون سول راسين اللي هي لا راسين تاع 100 تي او كاري سور تي نو سور 2. شفت كيفاش الدو هذه نقدر ندخلها داخل لا راسين تولي 4. راك شايف كيفاش 4. شفت دونك الكاتر هذه مع 2 تولي هنا 2 و 2 هذه طير. فوالا طري بيان. دونك لا راسين تقسيم لا راسين تولي راسين وحده. دونك نقلبوها راسين وحده. اسمح لي تشوف 2 تي نو تولي راسين وحده. فوالا يعني برك نوريكم كيفاش خرجت 50 100 ديفيزي بار 2 تعطيك 50. دونك نكتب هنا 50 وهنا نحي 2 هذا اختصار. التي او كاري هذا يروح مع التي دونك يروح الواحد ويبقى ان سول تي. فوالا 50 نو 50 تي سور نو. شفت كيفاش. فوالا نعاود نولي نقلب هذه كيما كانت. طري بيان. نخرجو الاخرى. Voilà, شفت كيفاش. هذه donc c'est la question numéro 5. La question numéro 6 قال calculer lambda 0 pour respectivement P de S2 égale 0,25, P de S2 égale 0,5 et P de S2 égale 0,65. Donc pour P de S1 égale 0,25. Pour P de S2 هنا كاينه une erreur de frappe. Ça arrive يا جماعة. دونك بور بي دو اس 2 ايكال 0.25 واش معناتها. دونك في الحالة هذه رانا عندنا لي بروبابيلتي سون ريسبكتيفمون 1 سور 4 اي 3 سور 4. شفت كيفاش. خلي بالكم يا جماعة لا سوم دي بروبابيلتي ايكال 1. دونك إذا كان وحدة تساوي 1 كار لوتر الي تيكال 3 كار.
هذه تساوي الربع، هذه 3/4. دونك 3 على 4 زائد 1 على 4 il donne 1. هكذا جماعة. دونك هنا تروح ترومبلاسي هنا في ليكواسيون نتاع لامدا زيرو. هاي ليكواسيون نتاع لامدا زيرو حسبناها ديجا. فوالا دونك هنا tu remplaces P2S2 sur P2S1. هكذا جماعة. دونك نجي ليكواسيون هذيك et je remplace. Voilà. Donc lambda 0 est égal à A1 plus A2 sur 2 plus sigma B0 au carré, A1 moins A2, logarithme népérien, P de S2 sur P de S1. Je remplace. Donc l'A1 il est égal à quoi? Il est égal à 5T. ها هنا. قدامكم يا جماعة ها 5T. l'A2 il est égal à quoi? Moins 5T sur 2. Donc 5T moins 5T ça fait 0 sur 2 0 plus sigma B0 عطاها لنا في لا كيستيون قال لك elle est égale à 0,05. نوليو الفوق ها sigma B0 au carré est égal à 0,05. Très bien. Voilà. 0,05 sur donc A1 moins A2. Donc 5T moins 5T, ça fait plus 5T. Ça fait 10T. هاي 10T قدامكم. لوغاريتم نيبيريان تاع 1 كار sur 3 كار. 1 كار sur 3 كار يولي لك 1 sur 3. هكذا جماعة. دونك اللوغاريتم نيبيريان تاع 1 sur 3 صافي راح يخرج لنا الموان. دونك واش تعطينا؟ موان 0,05 لوغاريتم نيبيريان دو 3 sur 10T. Donc elle est égale à 5,49 10 puissance moins 3 sur T. Donc هذا lambda 0 pour le premier cas اللي هو P de S2 égale 0,25. Deuxième cas pour P de S1 pour P de S2 ou la P de S1 je sais pas. إذا كان هنا il parle de P de S2 ou la P de S1 نعاود نولي لينونسي تاع l'exercice. Très bien. P de S2 P de S2 P de S2 donc ماهيش P de S1. erreur de frappe تاني. donc on corrige مادام مازال عندنا الوقت on corrige. voilà donc هنا ثاني P de S2 P de S2 égale 0,5 donc automatiquement P de S1 il est égal à 0,5 لا لأنه la somme des probabilités elle est égale à 1. يا أخي مفهوم يا جماعة؟ P de S1 زائد P de S2 يساوي 1. Donc إذا كان هذه 0,5 P de S1 0,5 donc automatiquement P de S2 elle est égal à 0,5. حنا اللي همنا هو واش كاين داخل لوغاريتم نيبيريان. واش عندي P de لوغاريتم نيبيريان دو P de S2 sur P de S1 في ليكواسيون تاع لامدا 0. دونك هذا تقسيم هذا يساوي 1 لوغاريتم نيبيريان هذا اللي تيغال à 0 لو تيرم هذا اللي نول. دونك واش يتبقى لك A1 plus A2 sur 2. A1 plus A2 sur 2 جماعة est égal à 0. Donc le seuil optimal هذا هو il est égal à 0. Troisième cas pour P de S2 égale 0,65. كيف ثاني هنا عندي P de S1 elle est différente de P de S2. عندي la somme تاع les probabilités elle est égale à 1. Donc P de S1 elle est égale à 1 moins P de S2 elle est égale à 0,35. شفت كيفاه؟ Donc toujours avec la formule تاع lambda 0 on remplace lambda 0 égale هنا ماهيش 0 دوك نكوريجيها جماعة ونعاود نوري لكم. لا 0 ها. Donc lambda 0 est égal à 0 A1 plus A2 sur 2 c'est 5T moins 5T ça fait 0 divisé par 2 0 plus هذه تبقى telle qu'elle est 0,05 divisé par 10T logarithme népérien P de S2 0,65 sur 0,35. Très bien هذا هو. donc راح تعطيك plus 3 je pense 3,09 10 puissance moins 3 sur T. donc نحسبها هذه لوغاريتم نيبيريان تاع 0,65 سمحولي دقيقة برك. واش عندي نسيت لوغاريتم نيبيريان تاع 0,65 divisé par log 0,65 divisé par 0,35. Voilà 0,6190 0,6190
multiplié par 0,05, multiplié par 0,05, divisé par 10. Donc, tu as 0,0031, 0,031. Donc 3,1 10 puissance moins 3. 3,1 10 puissance moins 3. Voilà, sûreté bien sûr. La question numéro 7. Qu'est-ce qu'il nous demande dans la question numéro 7? La probabilité d'erreur. Je sais pas. La question n'est pas claire. نعاود نولي l'énoncer في l'exercice. Alors, la connaissance nu, atalk nu, est égale à 5 10 puissance moins 10 watts par hertz, était calculée P erreur. قال لك calculer la probabilité d'erreur. إذا كان nu, elle est égale à 5 10 puissance moins 10 watts par hertz, et T, elle est égale à 10 puissance moins 4. نهز l'équation هذه، نهز هاد لا كيستيون لأنه لتحت ماهيش كلير، نهزها نهبطها، سمحولي دقيقة برك، عاود وليت، فوالا. سمحولي دقيقة برك، دونك نعاود نكتبها، لا كيستيون هاي هنا باش نشفى، باش نعرف. دونك هنا عندي لا فورمول نتاع لا probabilité d'erreur، حسبناها قبيل. دونك Q P erreur elle est égale à Q de la racine de 50t sur nu. Alors, voilà. نكتبها هنا هاي فوالا. P erreur لازم تكون toujours la même notation. Donc P erreur est égal à Q de la racine de 50t sur nu. هذه هي l'équation. Très bien. Donc 50t, t tu le remplaces par 10 puissance moins 4, عطاها لك هاي هنا 10 puissance moins 4. Le nu il est égal à 5 10 puissance moins 10. Donc هذا واش يمد لك 50 sur 5, donc c'est 10. 10 fois 10 puissance moins 4 c'est 10 puissance moins 3. 10 puissance moins 3 تقسيم 10 puissance moins 10، donc تطلع هاي تولي 10 puissance 10. هذه تطلع الفوق يا جماعة. 10 قوة 10 ناقص 10 قوة ناقص في 10 قوة 10. اي على بالي دوك توجعوا لي راسي. دونك ها 5 5 divisé plutôt 50 divisé par 5, donc c'est 10. Voilà, هذا يطير. 10 fois 10 puissance moins 4 تولي 10 puissance moins 3. Très bien. 10 هذه نحيوها. هذه تطلع الفوق يا جماعة تولي 10 puissance plus 10. Voilà. 10 puissance 10 fois 10 puissance moins 3 تولي الأسس، نجمعوا الأسس. donc plus 3 moins 3 plus 10 plus 10. لا plutôt في الأس، هذه في الأس يا جماعة plus 10. 10 ناقص 3 يساوي 7. شفت كيفاش يا جماعة؟ اجتهاد برك، كلش سهل. فوالا. دونك ها هي Q de la racine de 10 puissance moins 10 puissance 7. هنا يا جماعة لا ملاحظة، الكيو هذه ما نعرفش نحسبها. هذه كاينة طابلو يا جماعة، تروح تقرا في الطابلو لا فالور اللي تمدلك pour Q de la racine. تابروشي ابوبري لا فالور هذه، تحسب racine de 10 à la puissance 7. نحسبوها هنا في المطلب. donc square t de 10 à la puissance 7. Voilà, donc 3,162 10 puissance 3. Voilà. donc تولي Q2 هاي تعوضها هنا وتروح تحوس عليها في الطابلو. طري بيان. دونك هذه هي لا سوليسيون تاع ليكزارسيس لا بارتي 2
نتاع ليكزارسيس. جو بونس بقات اون كيستيون ما هانيش حالها، ما فهمتش علاش ما لقيتهاش، ما شفتهاش، ما شفتش عليها. دونك نروح نقراو لا كيستيون مع بعضان ونعاود. دونك دوني l'intégrateur, l'intégrateur est remplacé par un filtre adapté. Voilà, adapté, bien sûr. Filtre adapté, je adapter le signal d'entrée. Voilà le filtre de mise en forme. Le signal d'entrée est de forme S de T égale rect T de T. Donner la réponse impulsionnelle H de T du filtre adapté, on déduire approximativement la forme A de T de la sortie de ce filtre. شوف هنايا صراحة لا ريبونس امبيسيونيل نتاع الفلتر ادابتي نهزوها من الكور. استنى نشوف، نهزوها من الكور، راح نجيبها ونجي، سمحولي باك دوك نجي تو سويت. دونك فوالا هاني جبتها من الكور. فوالا H de T elle est égale à S2 grand T moins T من 0 ل T. شفت كيفاش؟ Donc c'est le filtre adapté au signal d'entrée. هاو le signal d'entrée وهذا le filtre il est adapté la forme S de T. شوف il est fonction de S de T. Donc il est égal à S de grand T moins T. نقلب reverser نديرو un reversement. Donc نديرو S de T نديرو un décalage une translation. d'abord نديرو un reversement نقلبوه كيما تقولوا. دونك نخلقو S de moins T. بعد ما نخلق S de moins T نديرو un décalage de grand T. شفت كيفاش؟ دونك هذا سي لو فلتر adapté. ومن بعد on remplace en fonction de rect T de T. لاحظ هنا on remplace. Voilà. Donc H de T il est égal à rect grand T de grand T moins petit t. هذا le filtre يا جماعة il est adapté la forme S de T. Très bien. هذا هو donc le résultat تاع le filtre adapté. Très bien. بعد واش قالك؟ قالك on déduire approximativement la forme A de T de la sortie de ce filtre. Donc واش عندي يا جماعة؟ هنا عندي un filtre adapté. Donc c'est S de grand T moins T. Voilà. هذا c'est le filtre de réception. هذا c'est le filtre de réception. قال لك يا اخي on a remplacé. ياك تشوف ها لاحظ قال لك الانتيغراتور اللي هو هذا اللي كان هنا قال لك on l'a remplacé par un filtre adapté la forme rect T de T. donc هذا c'est le filtre adapté la forme d'entrée اللي هي rect. donc هنا واش عندك؟ عندك هنا rect ولونطري هذه c'est une rect. rect كونفولي مع ريكت. واش تعطينا ريكت كونفولي مع ريكت؟ هاي درتوها يا جماعه في تريتمون سينيال، تيوري تريتمون سينيال. ريكت كونفولي مع ريكت تعطي لك اون فونكسيون تريونغولير. هكذاك يا جماعه سي اون فونكسيون تريونغولير. دونك مادام قال لك ابروكسيماتيفمون ما قالناش حسبوا. دونك ريكت كونفولي افيك ريكت ال دون اون فونكسيون تريونغولير. نكتبوا يا جماعه هاد الريزولطا باش تشوفوا عليه. Donc là, la fin, voilà le résultat de ce filtrage est une fonction, c'est-à-dire rect convolue avec rect, une fonction triangulaire. Triangulaire, triangulaire. Ah, triangulaire, maître. Triangulaire, voilà, triangulaire, c'est une fonction triangulaire. Donc je répète, rect, high rect d'entrée, convolue avec la fonction rect, il y a le filtre adapté. Donc la convolution avec la fonction, elle donne une fonction triangulaire. هذه شفتوها في التريتمون ولا تيوري دي سينيو. داكور يا جماعة؟ يعطيكم الصحة. هذا هو وخلاص اكزرسيس نيميرو 1. دونك فيه 8 كيستيون. يعطيكم الصحة، بارك الله فيكم.